السلام علیکم، کیا حال ہن بھائی جان؟ ٹھیک ہوسو؟ تہاݙی طبیعت صحت ٹھیک ہوسی؟ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر۔ اڄ دا مزیدار ولاگ تھیوݨ ہے۔ اڄ ساݙے نال جیڑھیاں ہستیاں ہن، مطلب شعر و شاعری دے بادشاہ، اور مطلب اڄ انہاں دی تہاکوں شعر و شاعری سݨویسوں۔ جیڑھا نیو بندہ آندا پئے، بیل آئیکن ضرور دبا گھنسن۔ زبردست ولاگ تھی، جڑے رہو۔ اے سئیں ٻیٹھے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کہ ملک یعقوب اور میں شعر سݨیندے پئے، ذرا توجہ کریسو کہ میں نہ ہامی نشئی تے نہ نشہ کیتا ہے، نکھڑے میں نشہ ولا کیتا ہے۔ نہ ہامی نشئی نہ نشہ کیتا ہے، توں نکھڑے میں لا کیتا ہے۔ چرس بھر کے میں سگریٹ کوں پیتے ودا، چرس بھر کے میں سگریٹ کوں پیتے ودا، دردیں دا نشہ وبا کیتا ہے۔ بے وفا رستہ یار جدا کیتی ڳئے۔ واہ۔ بند کر کے۔ اݙو توں یہ۔ واہ۔ میں یاریں تے کیویں بھروسہ کراں؟ واہ، میں واہ۔ یاریں تے کیویں بھروسہ کراں؟ جو دشمن بھرا دا بھرا تھیندا ویندے۔ واہ، واہ۔ تیݙے دین ایمان دا تے ہے فاخر، بشر تھی کے تیݙا خدا تھیندا ویندے۔ واہ، واہ۔ جیندی سک توں سینہ سوا تھیندا ویندے۔ واہ نی ماں، واہ۔ اڄ اوہی جڳ توں پچھدے جو کیا تھیندا ویندے۔ واہ، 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 واہ۔ وݙی حیاتی ہووی تیݙی۔ جیڑھا مخلص بݨ کے نال ٹرے۔ اوہو۔ میں تن دا ماس کھوا ݙینا، جیندی پیاس کوں پاݨی نہ مارے، لہو جگر دا یار پلا ݙینا۔ کہیں مخلص یار کوں لوڑ ہووے۔ ہووے۔ میں تن من یار لٹا ݙینا۔ جیڑھا فاخر بھونترو ڈھیر بݨے، میں اوکوں اوندی اوقات ݙکھا ݙینا۔ جلیل بھیا ذرا توجہ کریسے کہ وت روح کوں رولے آندے ہن۔ وت روح کوں رولے آندے ہن۔ وت درد ازاری لڳدی ہے۔ ودا دلبر بھائیں تے کݙدا ہے، اوندی ڈھیر اݙاری لڳدی ہے۔ اساں زندگیاں دا تے لا ݙینوں۔ اساں زندگیاں دا تے لا ݙینوں۔ ساکوں پیت پیاری لڳدی ہے۔ ٻیٹھا ݙیکھ کے بھیا کھلدا ہے، اڄ شک پوندے یاری لڳدی ہے۔ سݨو، توجہ کرے، توجہ۔ کہ میݙی ڳݨ ڳݨ رات گزردی ہئی۔ ہائے ہائے۔ اسمان دے تارے نئیں مکدے۔ رہ دور کولوں کھڑ ویندا ہیں۔ تیݙے روز اشارے نئیں مکدے۔ توں آہدیں تیݙو آ وینداں۔ توں آہدیں تیݙو آ وینداں۔ دلدار سہارے نئیں مکدے۔ شاہکار میں بھالے ڈھیر کیتن، تیݙے کوچ دے لارے نئیں مکدے۔ توجہ کرے، توجہ۔ ساہ دا سودا سوچ کے کر، ارمان دیاں قسماں کیوں چیندیں؟ بے سوبھے پیر کوں پارت ݙے، نقصان دیاں قسماں کیوں چیندیں؟ تھپ مار محبت اوتری کوں، دربار دیاں قسماں کیوں چیندیں؟ آ فاخر سکھڑا منہ تے تھی، قرآن دیاں قسماں کیوں چیندیں؟ واہ، وݙی حیاتی ہووے، حیاتی ہووے۔ اوکوں بھل ونڄ فاخر جیندے جی، جئیں تیݙی نئیں پرواہ کیتی۔ جیکوں حد توں ودھ کے عزت کیتی، سچ پچھدیں یار گناہ کیتی۔ اوندی ذات توں توں ایسا وار کیتی، کیوں آپ کوں آپ گمراہ کیتی۔ تیݙی فاخر حالت او نئیں رہی، کیوں آپ کوں آپ تباہ کیتی۔ آپ جدا کیتی۔ تیکوں سدھ نئیں پیندا کیوں پینداں، جݙݨ پینداں بے حساب پینداں۔ تیکوں سدھ نئیں پیندا کیوں پینداں، جݙݨ پینداں بے حساب پینداں۔ نت ساقی ڈھیر ستیندا ہیں، کہ کر ڈھیر سوال جواب پینداں۔ جݙݨ نہ پیواں توں یاد آندیں، جݙݨ نہ پیواں توں یاد آندیں۔ تیݙی یاد تے ڈھیر جناب پینداں، جݙݨ فاخر سگریٹ پیندا ہاں، ہݨ سگریٹ نال شراب پینداں۔ واہ، واہ، وݙی حیاتی ہووے۔ میں ڄاݨدا تیکوں جو کجھ ہئیں، پر غیریں دے توں حق اچ ہئیں، میݙی اکھ اچ ہئیں۔ متاں سمجھیں تیکوں بھل ڳیا ہاں، واہ پاڳل اڄاں توں شک اچ ہئیں، میݙی اکھ اچ ہئیں۔ ونڄ کہیں جا تے توں ڈیرہ لا، اے ذہن اچ رکھ میݙی اکھ اچ ہئیں، میݙی تک اچ ہئیں۔ میݙا فاخر دشمن کوئی نہ ہا، توں دشمن تھئیں، میݙی پک اچ ہئیں، میݙی اکھ اچ ہئیں۔ واہ، وݙی حیاتی ہووے، وݙی حیاتی ہووے۔ اساں او مشہور کھݙاری ہاسے، اساں کھیان توڑا پک ہن، زہر دے منگر ہن، اساں زم زم ڄاݨ کے پیتے ہن۔ اوندی مونجھ دے ریشمی دھاڳے نال، اوندی مونجھ دے ریشمی دھاڳے نال۔ اساں زخم وفا دے سیتے ہن۔ گھر ساڑے ہن نہ شاد اساں، گھر ساڑ کے سوجھلے کیتے۔ تہاکوں زبردست ایہ لڳیا ہوسی شعر و شاعری سائیں، ایکوں لاہوروں سپیشلی اساں منگوائے، اوہی ہفتے دی چھٹی واسطے اساں کہ توں آ ساݙے کول اتھاں کوئی، ساکوں کوئی اپݨے شعر و شاعری، اللہ دے بندے ٹک ٹاک تے بڑا چھایا پئے، ملین دے وچ ایندے ویوز آندے پئن، ملین دے وچ، تساں منیسو نا۔ اے ایویں ہے کائنی، ٹک ٹاک دا ناں کیا ہے اپݨا؟ ملک نعیم صاحب 2۔ ہاں، ملک نعیم صاحب 2۔